रुपये खबरावा अहवाल ज़रूरत तुम्हारी वे खबर सवा शरह al-हदीस उस शरह al-हदीस के रुपये खबर ना तुक़बलो माना कबूल दा कुरान से पता कोई होगा मां पर वीडियो कि माना कबूल सदा है कबूल को मुक्तों के कबल वलुता है कबूल खुदा से न बदले कि उर्दू के मुक्तों के फारसी के भारत के टोल पे यो माना मुस्तअमल कबल वल लेकिन दो किस्म कबूल दे यो तकबूल इजाबत हुई यो तकबूल इस्वाबत हुई कबूल इस्वाबत से तवेली की कबूल इस्वाबत बसवात सरा से तवेली सेहत तवेली असाब हक़ तवसे कबूल इस्वाबत बसवात सरा सेहत तवेली बेगे मुंसई सेहत से तवेली सेहत दी दवाई के पता वापस आजा नहीं था सही जो समाना पता आजा नहीं था सेहत हुक्म दुनियावी ने फराग़ ज़िम्मा ज़रा माना हो ज़िम्मा फारिग़ कौन الشيء مستجمعا للأركان والشرائع تسوى कौन दशी मुस्तजमिअ अरकान और शराइत वाला अरकान पूरा दी तमाम तो अरकान इसलिए दे रखा है क्या ना एकदम सजदा दा रुकू दा और क़ियाम दे और क़यादा दा और शराइत हम पूरा दी तवज्जो क़िबले दा और दस सौ तवीली की वाजिबात और पूरा दी अलग सो खबर में देता हूँ प्रति माँ बोलता तो ना माने प्रति तब उसे है ना लिस्टी सेहत से तवीली की रुपये माना में उनका बड़ा मुज़्ज़िम्मा मुंदियों का जिम्मा फारे नशा तो ये सो में सेहत तवीली कबूल इस्वाबत सेहत तवीली मुंसई दरीब में सो में हुक्म दुनियावी दरोगन में सो में क़ज़ा निश्ता बिंदम में सो में कौन الشيء مستجمعا للأركان والشرائع لقد बता रहे हो मिसाल रसूलुल्लाह मुबारक फरमाई अबू दाऊद के हदीस में ला यक़बलुल्लाहु सलातल हाइद इल्ला बिखिमार ला यक़बलुल्लाहु अबले यक़बल ला यक़बलुल्लाहु नक़बली अल्लाह सलातल हाइद तबालिग़ खदिमा हाइद की नमाज है हमारा बात है सलातल हाइद हाइदिमा इल्ला बिखिमार मगर सरे पड़ी मुझ सही नहीं हुए अबू दाऊद के ला यक़बलुल्लाहु सलातल हाइद नक़बली अल्लाह पाक मन तबालिग़ खदिम इल्ला बिखिमार मगर रुपटे सा बोले रुपटनी शर्त मफदूद शो शर्त इसजेरे दखल दपारा सतर दा औरत सतर दा सर तो शर्त पूरा मावे की मुस्तक़बिल शराइत का शर्त मफदूद चुबेल कौन शर्त नश्तने ना शर्त दार की दखल सर मपटी दखल औरत मपटी औरत पट न शो मुंदा तो मरो वाला लोग मौसम ला तसिह ला यक़बलुल्लाहु तमन्ना कमा मुंसई वली शर्त मफदूद في मुस्तजमिअ शराइत और अरकान फरमाए शर्त मफदूद शो और दुनिया में हुक्म की दुनिया के कि मुंसई न शो और फला मुज़्ज़िमा ने दोबारा बचे अल्लाह बखा के वे कबूल इजाबत से नबी की ये सवाब है कबूल इजाबत से तो वही चीज़ में नवशी सवाब में नवशी तदियो दाने पूरे के तदियो मिसाल दर को हम क्या
पेशे बतिरमिज़ी इंसानी के बराशी मन शरिबल खमरा तिरमिज़ी इंसानी के बराशी इंशाअल्लाह मन शरिबल खमरा चाहे खमर उसकर लम तुक़बल लहु स्वलातुल 40 सबाहन मन शरिबल खमरा चाहे खमर उसकर लम तुक़बल लहु स्वलातुल मुतक़ब्बल नशी लम तुक़बल लहु स्वलातुल 40 सबाहन 40 यौमन सभी प्रतिमा मुतक़ब्बली शराब इसके लिए उस मौलाना की शराब उसकी मुदाकम कबूल मुराद मौलाना से कबूल इजाबत सवाब लिखी लेमा फारिग था लेमा बिल्कुल फारिग था अदा बिनिश्ता बले लगा अरकान और शराइत पूरा करी खबर स्कल को दनस्कल को दमन शर्त न दे शुरू तवक्कल से बराबर करी नदत कबूल इजाबत ते सवाब मुस्तकबिल कब सवाब जो पता लगे अल्लाह पाक का जितना सवाब या बात मखलूबा के मुतलब फरागत तेरा है मुंद सही रे अदा दरवाजे निष्ठा सवाब या परदे दरवाजा पचाने दे कुर्बानी साल में ऐलान कर नो दे माने फारे करा कुर्बानी की कुछ बात दोबारा कुर्बानी दरवाजे नहीं करे लेकिन एकदम द कुर्बानी सवाब और सवाब जरा का कोई नहीं खबर और किस तरह से क्या बोलते फरकावला लुम्बे के लिए आगा माना द चासर द सेहत सर और प्लेन फवादा द सेहत न दे ये लुम्बे क्यों आगा अरकान और ज्यादा मुश्तमिल हो शराइतुला और दा अरकान और शराइतुला न दे ये तरेवल कह देता कौल शेफी हय्यिद मर्दात रब कौल शेफी हय्यिद मर्दात रब जल्ला पे खुशाल दर्ज मंदो का जल्ला खुशाल तुम कौमों का तुम जलसाओं का तुम क़ियामों का शराब रमजान साता जामे पाकी वो नबी वाचा बाकी बुखारी की ये मुख्तलिफ कोने पर आला जामे वाचा लो कौन शेफी हय्यिद मर्ज़ात अल्लाह नबी हुए कौन शेफी हय्यिद तबसमन दरजा लाना की जल्ला मुस्बदा से तरीका बोल के अल्लाह को शाला की फरक से मौलाना से शाबाशी रूबी की मुस्तक़बिल शराइत और अरकान दे और दे है रूबी की मुस्तक़बिल शराइत और अरकान दे और दावे बसी दावे बदी के युहय्यिद मर्ज़ात रब अल्लाह रूबी हुक्म दुनिया में लिखी जैसे हुक्म उखरवी तमाम दुनिया के ना मिला कब दे मिलाएगी आखिरत में रूबी हुक्म दुनिया में ला कभी हुक्म दे उखरवी रूबी वाला में से खड़े हुआ जब से कदा निश्ता कबूल कदा निश्ता क्या दोबारा आओ और लिबा पारे नशा और तक तस्वीर में कहा कबूल ला नशी तो कदा रखे लिबा पारे नशा और कदा कबूल ला नशी नो कदा करे जरूरत निश्ता लिबा पारे शेवेदा लिबा तदा मारा उसका तो तराशा बेवदा समझ दे होगा तो कब ये कबूल मुत्तफी शुजावती माना अवले वाला वले शर्त महफूज शो नमुज बला तसिह वैमा मुस्तक़बिल शर्त नशो ला तसिह वै लिमा फारिग नदा कज़ा है के दहम ने और दगाली कभी हुक्म दे दुनिया में और चित्तला ये उसकी शराब उसकी मुस्के नो कज़ा भी रिश्ता लिमा फारिग दोबारा कज़ा भी रिश्ता मुझ सही पढ़ो पैमाना सरा तेरे सवाब बताओ कुछ भी मार के दो ला तुक़बल स्वलातुन बिग़ैरि तुहूर यो खबर वाला बहुत ये दा कबूल दो माने करी तो कम माने हकीकत से ऊपर मजाज तो अल्लामा शबीर अहमद उस्मानी रहमतुल्लाह अलैहि वही जुड़े माने हकीकत ये कबूल ये स्वागत सेहत दे माना हकीकत और दावे में माना मजाजी दवे और हाफिज इब्न हजर रहमतुल्लाह अलैहि के ना दवे में माने हकीकत ये कबूल इजाबत के सवाब वाला माना और रुपए माना जिसे हद दे माना मजाजी और ये इब्न मुहद्दिस मानी की मतलब थे इब्न दकीक al-ईद वजह दादा तारीख मरतबे मकायद पर सबर के और ऊपर के दरतना माल हाफिज इब्न हजर ला पूरा खबर दरतना के जिला सोचते और इब्न हजर वजह लग सबर मकायद मरतबे पर ऊपर के
هغه دوړو کې مشترک دی لکه عین کې څنګه مشترک دی په ذهابو کې په ذات کې په ټولګي کې ودا مشترک دی یو معنا به اخلمه نو قرینه ته ورکوه هلکه خبره مو یاد شي که نه دا علامه شبیر احمد عثماني په نس کوم معنی حقیقت دی اوله چې صحت معنا بس دقه وایي څه معنا صحت او دویمه معنا چې ثواب والا پېښ شوی که نه دې معنا مجازي ده او د حافظ ابن حجر په نس دا ثواب والا چې دویمه معنا د حقیقت دی او لومړی معنا چې صحت دی دې معنا مجازي ده او د حافظ ابن دقیق العید په نس مشترک دی په دواړو والبراش مولانا صاحب دلته په کومه یوه لا تقبل صلاة بغیر طهور نو شرط منتفي شو په مالوي چې طهور شرط دی نو شرط منتفي شو نو چې شرط منتفي شو نو مستجمع د شرایطو د شرط لپاره نه شو نو کومه معنا به واخلم توبه معنا کومه معنا واخلم توبه لا تقبل مستعینا دا حکم دنیوي دی بیا لا تقبل مستعینا دی حکم دنیوي دی دریم څه شرط مقصود دی طهور دی ضرورت څه لمن فارغ نشوا پنځم څه دوباره به قضا کې دا علامه شبیر احمد عثماني په نس کو دا رتبه معنا حقيقي او حقيقي معنا مې واغسته رتبه معنا حقيقي او مې واغسته دښوا او د حافظ ابن حجر باندې سوال راځي چې دا څنګه رتبه معنا مراد ده دا متمجازي ورته نو چې مجازي شو نو مجاز په بخاله اخلي چې حقیقت متعذر یا سقرینه لکه ما رأيت الصدر في الحمام يغتسل بدل ده اسد نه معنا اخلما مجازي چې رجل شجاع قرینه مثلا موجوده ده حمام کې غسل نو هغه ځای په حمام کې غسل نه کوي نو دلته څه قرینه راته سره چې مجاز حافظ ابن حجر پنځ باندې چې قبول په معنا صحت دې ته معنا اوله مقام لما نو مجاز دی واقع د شبیر احمد عثماني پنځ حقیقت باندې او د حافظ پنځ ثواب نوایا مجاز سقرینه او په ابن دقیق العید میں اعتراض کو مجذب مشترک دی دغه د روپے معنا اخلي متاثر سقرینه دا دواړه وي ما سره وي سقرینه هغه دې مجازي معنا اخلم یا د حافظ ابن دقیق العید په یوم معنا مشترک ناکم ما سره دې قرینه دی یو قرینه قران دی قرآن کے رب العالمین فرمائے اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوهكم اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوهكم هل تک پر شرط شو معلومے کی ذات دا طہارت شرط دے معلومے کی ذات طہارت سے شرط دے تو شرط مقصودی نو قبول نوڑو بے معنی ګور قرینه معنا قرینه سره قرآن کې الله پاک شرط وتا ویلې اذا قرآن کې الله وتا شرط ویلې چې شرط مقصود کې کوم معنا باندې معنا او بار ما تر حدیث دی رسول باب کې وګوره رسول باب کې زرا دي وګوره او باب ما جاء في فضل الظهور کې رسول سره دي مفتاح الصلاه الظهور سجد مفتاح الصلاه ودوله کېدا چې بيد الظهور نماز کې داخلي نه نشي شرط شو بيد الظهور نماز کې داخلي نه نشي شرط شو شرط به حدیث قرینه درې اجماع او امت قرینه اجماع او امت پدې راځي د قبول نه مرصحت دی اجماع او سلورمه قرینه مثلا سلورمه قرینه بیرستو ولا صدقه من غلول دی وما جمله چې د بالکل حرام نه صدقه صحیح کیږي نه د حرام نه صدقه صحیح کیږي نه او د تکیم د کلاتو په لور معنا د عدم صحت اخلاق او بنځما قرینه بصدا چې کذات تقبلون مراد دتکی وما معنا واسط الله لپاره د نفي د کمال راځي دا په پیګه باندې خبر به ان شاء الله نه دا لپاره د نفي د ذات او نفي د کمال باندې په پیښه مو به ودی لګران دي لا دفار نفي ذا كمال ولادي إلى تقبل صلاة منذ لسيده كامل قبل نشتا منذ لسيده كامل قبل نشتا ثواب نشتا أو قدر تكي لا دفار نفي ذا ذات واقع لا تقبل صلاة ذات دم سينشو لا دفار ذا جابا ملكا أصل ذلك نفي ذا ذات واقع أو نفي ذا كمال تخلي نمجاز شو
كم يا ربي بعد ما ده كمال لا تقبل في مستطيل كامل قبل الإسلام كامل قبل الإسلام يعني ثواب الإسلام لا تقبل كامل قبل الإسلام يعني ثواب الإسلام ولا نفذ ذات كفارة قانون تعلم لنا بلا بد فارد نفذ ذات تقريب أو نفذ كمال بأغلق مقبل نفذ كمال فإذا نفذ أغلق بنفذ كمال مقبل شكم زي نفذ ذات جريء قرينين لا صلاة إلا بفاتحة الكتاب سمعوا أستكي نفذ كمال نفذ شاب ولقرينة بسن قرينة بذالا من صلى صلاة لم يقرأ فيها بأم الكتاب فهي حداج رسول الله مبارك نقصاني وتبه رسول الله مبارك سور تبه نقصاني لو نقصان پتر دفرض نہیں نقصان پتر دواجب ہوئی تاسے ٹھیک اللہ فرما پاس بیدار کہا من صلى صلاة مسلم کی راضی صحیح مسلم کی من صلى صلاة جاکی منظور ولم يقرأ فيها بأم القرآن وفاتحه فكيونه فصلاته خداج نقصانی نفتو لگے کہ فاتحہ فرض نشو سجیشوا واجبہ خداج قرین نشوا ولا صلاة إلا بفاتحة الكتاب لا فرض نفذ كمال أخلق ذات ناس كل واجب پہنچی لا صلاة إلا بفاتحة الكتاب نفذ ذات تفارقات جل فرق وأي خدايا نفذ كمال خداج قرین بدل کہ نفذ كمال ناظر کم یا وقت موایا نفذ ذات نسوق قرین کے مولانا كم ذلك وحافظ ابن حجر سؤال في مجاني مانا ولا يسلي تكتب أول المجاني أو ابن دقيق العيد سؤالكم إذا أول مانا تسلكنا لما قرينتك وحافظ بما سلك قريننا ابن دقيق العيد بما سلك قريننا ربي قرينا قرآن أنت الشرط وتبين هذا شو لا قرينا حديث القرآن أنت مجي وتبيننا لما قرينا بسبب إيمان أو من جاب بيوتا تمنذ كسي نشو إجماع فضيلة الاستعادة من شهاد أو سبب من سوء رست جملة بقرينة رجبني لا صدقة من قلول ده حرام نموز بالكل ده حرام صدقة من السينة ده حرام صدقة نور بچه پکتنا عليه باقين القيوم إذا حرام صدقة ده بسكت أغر روانا ده جملة الثانية في تحقيق فقط والحرام صدقة سينة ده فضل تقصيحة هذا من شهاد او بنظم قرینه سشوا چې کچرته لا لپاره د نفذ ذات والا دا د لپاره د نفذ ذات ته مقبل ذات سي ذات قبول نه چې ذات قبول نه په معنا چې سره شو نصيحت او راځي حدا د اله د لپاره د ذات لا تقبل صلاه بغير طهور دا هو معنا د قبول نه ده باندې وي اوس بلان شو په معنا سیوا سوالات تاسو د ټول ما یو خبر کړو د تاسو ما یو اختلاف دی پکې ورسمه راځه یو خبر پکې دی راځه دوی مله دا چې مهارت د سجدي تلاوت لپاره شرط دی وکړه دا په د علماء ذکر کړی سجدي تلاوت د مهارت شرط دی کنه نو ابن جرير الطبري ابن عليا او عامر الشعبي ابن جرير الطبري ومسوي ابن عليا او عامر شعبي عامر شعبي دريوه وإذا جنت سجرة تلاوة بيوضا سبيل اشتراط المهارة سجرة تلاوة فرنشنا دريوه وي اشتراط المهارة سجرة تلاوة بيوضا سبيل رأيي بلکہ زبردست دیوبند کے امام بخاری مال گئے سو کے مال گئے امام بخاری سوچو على یاد بشي ابن جرير الطبري ابن عليا عامر شعبي او امام بخاری وإذا سجد تلاوة فرض مهارت شرط بالکل دلیل سے ہم اس حدیث مرفوع نشتا
يوتك وسند أغدار شفا إمام بخاري تعليقا يا رواية الرجل تعليقا فترجمة الباب كنت بلاش إمام بخاري تعليقا يا رواية الرجل تعليق في جنة سند تدريب ابن عمر الفاظ سنين كان ابن عمر يسجد على غير الوضوء كان ابن عمر يسجد على غير الوضوء سجد ابن عمر على غير الوضوء ماذا تقول الفاظ دي سجد ابن عمر على غير الوضوء سجد ابن عمر على غير الوضوء قال ابن عمر فعل او بمصنف ابن ابي شيبه ده الزهري قال الزهري تابعي ومصنف ابن ابي شيبه ده الزهري قال ده الزهري قال لا تسجد الا ان تكون طاهرا لا تسجد الا ان تكون لا سيدي سيروا ما ادري سجد ابن عمر كان ابن عمر يسجد على غير وضوء أغيك سجد ابن عمر على غير وضوء هذا الإكرام سجد ابن عمر على غير وضوء بخاري بلا أو بمسند ابن أبي شيبة سيدي كان ابن عمر يسجد على غير وضوء كان ابن عمر يسجد على غير وضوء لا لا وصراحة ولا نسيب زمان دليل سري زمان دليل فبيحقيق ابن عمر قول به سنن الكبرى ده بيحقيق سنن الكبرى ده بيحقيق عبد الله بن عمر أقوال سري لا يسجد الرجل إلا وهو طاهر لا يسجد الرجل إلا وهو طاهر أغمد ابن عمر في عند كركي ابن عمر يوفى مصنف ابن أبي شيبة كري فعل أو يوفى مبارك لتعليقا ماذا ابن عمر قول بيشكر لا يسجد الرجل إلا وهو طاهر ما سر يو الزهري قول دے اصل تائید کے پیش کو استشهاد کے نام الزهري قول دے تو اصل تائید کے پیش کو مقا غریب کے نام ذکر تابعی کے ادا لا تسجد الا ان تكون طاهرا تبقى مستند ابن ابي شيبه لا تسجد الا ان تكون الزهري قول هذا دلیل كده پیش سب خبر ده زهري متابعی ہے هذا قول قاسم تأييد لا بيشكو ويجي كلام بيشكو تأييد لا نقول سدليل كلام بيشكو كتب ما جودا بالتابعين قول ده فإمام سيقول كتابين هم رجال ولا رجال ما خبرت عن ناس كلام تأييد كيف بيشكو ما أو دليل كيف نبيشكو دليل ده ما هذا وسراش اللي بتقول شو بنا وهي قرانا سيراشا ده أمي سر فعل ابن عمر ما سر جاء سنين قول ابن عمر هذا قانون ذلك القول وفعل العرب أشكال متدينة إذا قول فعل تعارض عشان مجرد تأديب والقول بيلك احتمال دي يقول كده نمبر 2 سجده أغلب احتمال محابين قال ابن عمر يسجد على غير وضوء يا سجد ابن عمر على غير وضوء أغلب به قال ما حد الرجل بيوت ستار سجد مباحث ما هو لا رواية سوية لشابه سيد حرام لا يسجد الرجل إلا وهو طاهر شبه فأقوالي كيف بيوت حرام المحرم وتربيه تعارض كرجال الذي بلاغه محرم له دريم الله لا أجد نبقي غفع الجزيري واقعا جزئية واقعا جزئية ابن عمر حالات بيان سجد ابن عمر على غير وضوء يا كان ابن عمر يسجد على غير وضوء أغير جزئية ذكر كده ابن عمر أو لا خير كلية لا يسجد الرجل إلا وهو طاهر سجد لك هذا الكلية هذا جزئية واقعية
او د قیدی کلی چې تعارض راشي قیدی کلی له تکلیف او د ټول نقل جواب ورکړه زموږ د فیربری هغه فیربری حالات لا پاتې دي نه او د دې پرستو زموږ دا نسخه د بخاری کې کومه ده دا د فیربری ده نو په دې کې د سجده علی غیر وضوء او یو بل نسخه د حسینی ده یو بل نسخه د امام بخاری د کې د حسینی هغه کې سجده علی وضوء زموږ د هندي نسخه چې موږ سره ده دا نسخه هندیه هندوفار کې کومه نسخه ده او دا دې د فیربری نسخه وایي د امام بخاری شاګرد فیربری نه کار کړی دا دې کې سجده علی غیر وضوء او حسینی والا نسخه د امام بخاری پر شاګرد دی هغه دې کومه نسخه لیکلې ده عربو کې هغه مروجه ده افریقا کې هغه مروجه ده عربو کې افریقا کې هغه مروجه ده هغه کې سجده علی وضوء سجده ابن عمر علی وضوء نو مطابق یو نسخه سجده ابن عمر علی غیر وضوء او بل ځای کې راځي سجده ابن عمر علی وضوء محتمل کو او زمانه روایت کې لیکن دا چې کوم ټولې روایت ابن عمر دی او ما حواله په څو ځله کومه ده به دې دا خلاص دې کې استعمال شي یلکه کوي اوس براجو بل ما سره نشته دلیل سره ادا چې توي چې دا په پر وسواله دون لا تقبل او سجده اهم مدارج المحسنه اطلاق دا منزله په سجده شوی دی نو چې موږ دا وضو شرط دی نو سجده لږ شرط اوس راځي څنګه دی هغه قرآن شریف کې سره دی چې سجده ذکر دی کنه او په سب په پکې راغلی قرآن شریف په ذکر راغلی نه بس فاسجد تقري فاسجد له وسبحه ليلا طويلا فاسجد له ولكن الصلاه دي تقول السجدي سر التعبير وجود معنا سجده اهم مدارج الصلاه كذا تعبير والسجدي وجود جانا تمننا تو چې سجدي سر تمننا تعبير کی او سجده اهم اراکین نه ده چې ولادت او صلات چې متصل کی نو سجده ده یاد دې شو خبر دا دلایل چې بیا ده تبعه بخاری کی تعلیقات سجده ابن عمر علی غیر وضوء وما ذکروه بنقصد مسلمی کی بیا راځي چې سجده علی وضوء او دیم دلیل په مصنف د ابن ابي شيبه کې چې کان ابن عمر يسجد على غیر وضوء زما دلیل سره واصل الكبرى به ذکر ابن عمر قول لا يسجد الرجل الا وهو طاهر او د دوی قول چې لا تسجد الا ان تكون طاهرا دا به تایید دی او ترکیب می ورکړه دا قرآن قول هغه فعل هغه یو واقعا جزئیه او دا قاعده کلیه بل مسوي هغه چې دی مبیح او تاسو کې محرم هغه کې احتمال دی یو د کې علاوه وجود بل د کې علاوه غیر وجود د کې احتمال دی او بل ذات سجده اهم مدارج الصلات نه ده د الصلات تعبیر په سجده شوی دی چې موږ به او د سنه سره کېږي نو سجده به د سنه سره خلاصه کومه بل اختلاف پکې سره مولانا صاحب بل اختلاف دا د جنازې مون دا بغیر د اودس سره کېږي وای مولانا عمر قدری بولیانی او طرف تک عامر شعبی ابن جرير الطبري ابن عليا امام بخاری دې سره وړي اغه دې وړوي چې د جنازې مون بغیر د اودس سره کېږي ډیر ته امام نه کېږي څوک ولکه امام بخاری دې راوړو بل په ریاض کې راوړي ابن عليا ابن جرير الطبري عامر شعبي جنازې مون به د سره کېږي ولې دا دعا او دعا کې پړیلا دعا لپاره د شرط خدا چې ولا وکي شرط دا یو دلیل دا خو دعا ده او دعا لپاره د سره شرط نه دی غیر خلاص لیکن ائمه اربعه امام ابو حنیفه رحمۃ اللہ جماهیر انت کې ائمه اربعه په ټول باندې متفق دي چې سجده وکړي یا یو دلیل دی ما پرې کوو او کله ته ویما تاسو په ویلې چې مشرکان د پیغمبر علیه السلام په نوم سجده تلاوت کړي دا ورته یو دی سورۃ النجم کې رسول الله مبارک تلاوت او سجده او مشرکان هم سجده کړي تر غراض په علماء جلالین کې ویلي لیکن هغه کافر دی مشرک دی مشرک د پیغمبر مبارک په مخ کې او عمل یې ته تقریر ویلي
सूरत नजर के मुशरिकान सजदा करे दा वदा दीदी का नो मुशरिक के पैगंबर पर क्या अमल किया तो हम तकलीफ ना आए तो बुजुर्ग हां दराशा अल्लाह में ईमान वायो कर दम में ईमान बासरे में मुबारक जो तिलावत जैसा है जलाली मुतफारम शर अभी भी दा कुरान हम सवाई वो जलाली मुसवालात आसान तरीके जलाली मुस और शरीफ के रब्बुल आलमीन फरमाए वला तुसल्ली अला अहद मिनहुम मात अबदा मुनाफिक बात में जनाजा न के तो जनाजी ने ताबीर मुसवालात सर ला तुसल्ली जनाजा मका और रसूलुल्लाह मुबारक के मकला यो बड़े रावण संबोध में होगा बड़े रावण बिहार आए हैं जे तरफ पिछला वो बिस्वल्लु अला साहिबिकुम पिछला की मूवी देखा गलत पिछला वे वो तो सब बिस्वल्लु अला साहिबिकुम तो जनाजी मंद ताबीर कुरान और सुन्नत के मुसवालात से वे उधर दादा दुनिया ने सब सब ला तुक़बलु सलातुन नकिरा की पसियात दाना फिकरा के मौम है ला तुक़बलु सलातुन नकिरा पसियात दाना फिकरा सलातुल यौम मुज़म न तबलीग न सकेगी ज़ातुल क़ुल व सुजूद दे और कभी ज़ातुल क़ुल व सुजूद न रहे कोई मेरा का मौलाना से समय में ला तुक़बलु सलातुन नकिरा पसियात दा न फिकरा ला तो उमूम पैदा गई अगर मुझसे रुकू सज्जी वाला दे और अगर मुझसे रुकू सज्जी वाला नहीं कि जनाजे वाला दे तो न सही सलात और माना तो हुई कि इत्लाक द सलात और जनाजा शबे देखा है पर रसूल के बता हदीस मंदर और कतवे दुआ तो जे कौलुहा दुआ ला युनाफी कौलुहा सलात दुआ का मतलब नियत वाला शर्त इमामत वगैरह ले ले नियत वगैरह इमामत वगैरह तवज्जो तजले तदा सलात वगैरह नमोज शुकना तो दुआ दा दुआ में मुनाफी सलात के सलात है इखलास दा बला मसला और बसीर बल ये इख्तिलाफ के मौलाना से तीन तवही मसला दा फाकिद व हुरे मसला जा दा फाकिद व हुरे तो हुर फाकिद की दवा तो जब मुकाहावी विजदात दे की बनशे कि अल तकिनो को भी उन्हें मुबारक अब सिंगे मुस्ताशारिकीन लिखी दी बेलगदा जो नजस मकान की बनशे नजस मकान नोना तयम्मुम वाले से सशीम से जन्म का भी उठाने और वो दर्द निस्ता लेकिन ता पर दवा मातरा मतलब पे कशेवे जो दर्जस किंतु हमको तो सुना हो पड़े नमाज वक्तों मुस्लिम रवानी बजास करा और सफर मुंह में तो जिबिया कुजीदुल वक्त रहता टूटते को न बात जैसे हमको तो सुना हो तो यार जस की सड़े की नहीं उद्देश्य तो बस उद्देश्य बड़ा उद्देश्य तो खाली उद्देश्य जगह टीम नमाज वो ना ये नमाज टीम नमाज तेरा ले रहा है शो तो बस का और जस के बताओ वो इंतजाम से जब जाना सिर्फ तुम वही मुसलमाना के ये सड़े पे लकोटे दसमाते या लो दसमाते पे नशे को अगले लकोटे का से जोड़ कर लीजिए लो पे नशे को सिर्फ लो दसमाते में क्या पकाता बनाना चाहिए लासी दे नशे बस तेरे देखिए कोई तो जद वाला का मुकाबले नहीं अव्वल का चारदान के अजद वाला तो चाहिए भाई ये मेरा मानियो के चारदान में क्या है वो बखलास जीवा बस का और बता रहे कि चारदान से ओबलान दी दुर्दी विलाद दे बिजले वेरे कारुन ली अवश्याक्ष तो जगह लगता है कि दाखला दमुदा को खाने में और बासी करना और ये बेस्तेजा बदली रूट होता है और ये रुपया जी पूरा पे और उठा बात है ओबल और सपोर्ट टीम ने तरीका कर देगी तो जगह क्यों की जात वाला जिन अपने खातिर के उधर सुना मचा है और अगर पूरा देने मत तरह विदराज बिंदु विषय चले प्लस बकी दे विषय नहीं होते दे होते तक दे भी करना इधर सभी पकी कोवला उतरी शिदा तो जिंदा बतौला ने बेगी कोयरुना बशाची तो वो मखलास शिदा ना नवता ऑडियो तो आसमानी तकरीबी व्यवस्था चले में बस नौ दस कोले ने श्रीनिम समोसा को सोच करते हैं तो मैं वो पार्टी टोल को दे ना बारी और तो हम तयम्मुम तो शिवाय तयम्मुम को बस है तयम्मुम को बाला से बांधे जिसम ये सुरकार भी माला युदा वाला युकरा को स्वदी की ना और विनिकी ये ना तो जस को यार उस बना दा विनिकी या प्लास्टिक थे या स्टील ने विनिकी प्लास्टिक स्टील को बना दा बस है दवाई
nanti yang membalik mesti baik. Saja siapa dulu plastik, sip dulu plastik. Kau sebab istilah masuk pada, sebab dia betul yang membalik. Lepas tapi kan bosan. Nanti pesadar orang, boleh tahu pesadar yang membalik. Adakah fuqaha bazu dikiri di pesadar orang? Tapi waktu fuqaha dikiri dia apa kan pesadar itu tidak tahu berapa. Zamidar sana pesadar itu sudah beriwan dulu oleh polisi. Mengapa pesadar tayamum itu? Pesadar tempat yang tidak tahu itu dia mau pakai bertayamum. Jadi sadar itu kita tahu itu. Sultan kali jami jadi terus itu ada apa? Ya usyidi. Membuat tajami awal. Awalnya awalnya dia berjaya. Ada kabar itu pasti di komen. Sanksi. Nampak kalau dia ada yang membawa pajama. Membuat tajami awal. Mungkin cuma dia udah itu. Kalau dia buat kali itu kau cakap dia udah. Anak tu nak kena jami. Jangan tak hayat lagi. Jangan cuma kita ini yang dah sih. Yo khabar ada tu kan. Kalau orang mustahil tu tak suara hakikat tu main kare. Kalau orang mustahil tu. तो जो मुश्तरी को हकीकत बना ले तब अगर शक्ल को माया कर बदे बना खा पाएंगे तो कल हम मुश्तरी को तो शेख से मुंगरी के तब मुश्तरी कड़ी का तस्वीर बना ले कड़ी ना अब हकीकत को और बना लेना अब क्या प्लग बोली क्या यार उसने क्या बोला कि इतना तो हकीकत को बना तो कब शेख ये सही साहब साहब तो तस्वीर हम क्या कब चाहिए और तस्वीर पर अल्हम्दुलिल्लाह जबरदस्त यो खबर हम अदा एक उस माता को से बता सके semua kasan dan tadbir dan barakat ilmu masyarakat. Insyaallah kita ini mengajar. Terserah kita. Tercapai tadbir duty, tercapai tadbir duty, tercapai nikah tadbir duty, tercapai umur duty. Apabila bila kita harus baca tadbir betul. Namun tadbir itu cara dia semua memang yang perlu ulama ke tadbir betul. Namun terlalu kadar itu kita sawab deh tadbir ini khushu'an alhamdulillah. Jadi arti atau tersehir wala, dakwah bertabligh ni, madrasah bersiasat Islam ini, betul. Bayar syariat, tak boleh dijual ini. So ada benda ini yang harus diri orang. So ada benda. Kalau saya terboleh baca tahu tapi kali belum apa kali, baca tahu masih sah. Kali tak kan? So maka terus kata orang dia belum baca tahu di mana pernah kita terus mungkin kadang-kadang mereka. Kalau tafsir malah macam mana berapa lagi? Berstabil kau, sudah berapa lagi? Namun menciri, dah khabar barat. Jadi dia khabar barat mau baca, tak? Jadi dia khabar barat mau baca. Tentang mau berstabil kau kalau bertasawuf pasti boleh. Kalau bersiasat pasti boleh. Kalau bertasawuf kuliah pasti boleh. Jadi guna menjadi tadi. Begini pasal apa? Sudah berstabil kau. Lebih wajib kali sini. Kali mana boleh? Kau jami waktu boleh boleh. Mati, tahu jadi tasbih pak. Nunggu pakaru baca terus yang momen hari itu pas dulu berada, rumah jauh dulu. Jadi kalau ni, nunggu sebelum. Nunggu masalah dah faham itu dua boleh. Masalah aja, faham itu dua boleh. Jadi dua boleh nikah. Nanti yang membalik sih, orang dah sekolah. Bos Maulana Syekh Sarur Mazhab ini. Boleh tidak seperti ini kitabnya adalah grand kitab. Lepas itu ya be. يوم ذهبت إلى الإمام مالك أحمد بن حنبل الإمام أحمد سوي بمثلتك مستوى أداك وفقات أدا أو طهارة ذاتك لا ليس مستوى أداك وفقات وطهارة ذاتك طبعا لا سبيل ما جعل عليكم في الدين من حرج وتستجيب لما صداك وأداك الوادي من إشتاء तो हर साल शर्त चुकाते हैं ला युकल्लिफुल्लाहु नफ्सन इल्ला वुसअहा अपना कसम तबस निश्ता मतलब
قادر او قضا ورکیتا په قضا پر ادا ادا پر ادا چا ادا دې قضا راکړه امام شافعي رحمت الله علیه السلام امام شافعي سے درې قول یو قول یې د موږ سره یو د احمد سره یو قول یې موږ سره په مذهب یو د احمد سره دی لیکن راجح قول یې نو ویلي کړی دی هغه وی قضا واجب ده ودا واجب شافعي سے څه وایي قضا واجب ده ادا ولی واجب ده ځکه چې اسنه مرد تشریح او دا قادر په شرط نه به شرط ادا ځکه واجب ده چې قادر په شرط نه نو شرط ځکه شو نو غري وخت نو شوي دمه باندې فارغ شي او یو قضا ولی واجب ده ځکه موږ په دې کړه دې به شرط دې کړه دې نو نه دې صحیح شوی نو قضا به موږ په دې کړه دې او به شرط دې کړه دې نو موږ دې مستیر شو چې شرط نه صحیح کیږي نو قضا به نو چې نه صحیح کیږي کومه والے وی دې له دې مرشوي نو دې موږ باندې فارغ شي زموږ د امام ابو حنیفه رحمۃ اللہ علیہ وسلم ادا واجب نه ده قضا واجب ادا واجب نه ده او قضا واجب بیا پکې یو اختلاف امام صاحب تشبیه بالمصورین باندې کې او صاحبانو تشبیه بالمصورین باندې دا وخت کې تشبیه بالمصورین کې تشبیه بالمصورین څه تبلیغ او مخ کې بنامه بلا سوتره او واسي بسات په رکوع راکته کې وسجدلا نو باندې کې او نو فاتحه ویلو بل څه تشبیه بالمصورین امام صاحب نه وایي صاحبانو کو به امام صاحب رجوع او صاحبانو نه کړی امام صاحب او صاحبانو ته رجوع کړی دا چې تشبیه بالمصورین ہوگا او د صاحبانو مور راځي هم دي چې کوم سړی مولانا صاحب سفر کې ران دراشي تر کوجلا او دې حضرت تلاشي دې وفرات نه انصاف دا تشبیه بالسوای من شو کړی یا یو سړی او په غلطه دې جماعت شو نو دې وسکه مولانا صاحب امساک په تشبیه بالسوای یا نو چارا سړی ابو تلفظ شي کوله ابراز شروع نه وځي تشبیه بالمصلين یا کوم سره کې ګاندی په سره بالکل وخت نشتا نو هغه په حد کې څه کوي چې چاړه به راکړي تشبیه بالحالي نو امام صاحب او د صاحبانو رجوع کړی دا چې دی تشبیه بالمصلين وو اوس مولانا صاحب موږ سوای ادا نشته او قضا وکړي کوم درای نو قضا مضبوط ولی ذکر رسول الله مبارک فرمایي لا تقبل صلاه بغیر ظهور او لا تقبل معنا مسوقه لا تصح نو سکیږي نه څه سکیږي ولې بلې حدیث احناف وعمل لا تصح نو سکیږي څه سکیږي ولې سکیږي ولې او کته دې ما په کمر شو چې مرشد بس ولې بلې ما جعل عليكم في الدين من حرج حرج نشتا چې منصف بشر قادر نه وي ورنه زه تاسو لا يكلف الله نفسا الا وسعها زما وسعتي منذري ولي منذر وضوء شرط الطهارة ساعتي كل شيء نعم بيد الطهارة تمسي كي غير ما تلي او قطع يوم مالك سبيل القضاء فرع على جهد القضاء خبر ذات بكره قضاء فرع نفس وجوب وجوب ادانه سمعوا قضاء فرع كذا نفس وجوب ده وجوب ادا یو نفس وجوب دی وجوب ادا نو په دې سره نفس وجوب راغی ادا به واجب ده بده نفس وجوب راغی چې او داس چې مونږ در باندې واجب دي او قادر بشرط نه دی نو ادا ثابت ده الکه امام صاحب خبره ته وضو کول منځ ده چې زمان دي عاقل دی مکلف دی په وخت راغلی دی عاقل دی مکلف دی په وخت راغلی نفس وجوب کرا ادا به واجب نه وجوب ادا نشتا ولې بشر قادر نه دی وجوب ادا نشتا ولې بشر قادر نه دی نو ادا راغلی دا او قضا فرع وجوب ادا نه د نفس وجوب دا نفس وجوب راغلی ادا واجب نه کله مرشد له خدای باندې تاسو ته کوله چې ادا به واجب نه ده او نفس وجوب راغلی ادا یا د بل شي خبره یو ځل بیا د امام شافعي سے پر څه شی واجب د احمد پر باندې څه واجب دي ادا فقط ادا نشتا ولی بشرط ثابت شو دی عاقل دی بالغ دی مکلف دی
حتى خطاب دی نو ادا واجب ده دویم حدیث مخالفت کې لا صلاة الا بظهور صحیح کېږي نه نو ولې کې یاد دي شو د شافعي سے مصدر سره ادا او قضا دواړه واجب دي مشهور مذهب یو دی کې احمد سره یو دی کې سره ولې وي کبر شو ادا او عاقل دی بالغ دی مکلف دی نو کبر شو لما په پاره شي او قضا ده کوم څه شي ویل عجیب ده څه شي ویل دی ولې کې او کته مر شو نو ادا به واجب نه ده ولې د تاسو نه کوي ما جواب درته او د مالک سے په دواړه واجب نه شابه ادا خدا کنه چې قادر بشر نه دی ادا ده کنه چې قضا پر ادا ده ما جواب شو شابه چې قضا پر ادا وجوب قضا نه ده بلکې چاره نفس وجوب زمون په باندې ادا واجب نه ده او قضا واجب ده او امام سے صاحبین قول د وجوب له تطبیق المصری بلا وصل ما ترای کرتے ہوئے او ادا ده واجب ده چې قادر بشر نه دی او کله پر شو ما هدف نه کوي چې ادا واجب ده او نفس وجوب راغلی د عاقل بالغ مکلف په حد ادا لري ولا واجب نه ولې لا تقبل الصلاه الا بظهور زمان دلیل او قضا مفهوم کیا قضا پر عدد نفس وجوب راغلی عاقل بالغ مکلف په حد ادا او قضا باندې او ادا واجب نه پروا نشته فقط دې زمون دلیل نو ګورا کلام پر بیانو کې مې یاد دي دې سوې معنا د تقول مې موږ په خبره دې سوې جواب چې سجده تلاوت لپاره او 10 واجب دی ګرځي دا مسله په کوه او څلورم په سوکلا د سجده جنازي د مصطفی وضو واجب دی او کنه د طهارت او پنځمه خبره په سوکلا مسله د پاک او طهور او شپږمه خبره کما یو شپږمه خبره مې دا مسله د بنا یاد راځي هغه خبره د په سمته باندې راځي او طبعا ان شاء الله امور مسائل مستمده وغيرها دي او تصدق كما الحرام وغيرها حلول وغيرها دا وکړي ان شاء الله مباحث باندې تاسو سبا درته ان شاء الله تاسو ته مولانا سے تمام زور ترتیب دا سے دې تاسو ته نشي یو ځل